کی اعجاز نظر وچ تیری، کی اعجاز نظر وچ تیری، جیڑھا آوے او وک جاوے۔ کی اعجاز نظر وچ تیری، جیڑھا آوے او وک جاوے۔ پیشانی تے چمک نورانی، پیشانی تے چمک نورانی، وچ نیناں کجل سہاوے۔ خلق تیرے نے مولی دنیا، خلق تیرے نے مولی دنیا، تے کوئی ورلا جان بچاوے۔ خلق تیرے نے مولی دنیا، تے کوئی ورلا جان بچاوے۔ اعظم ایݙا سوہݨا ساقی، او سانوں کدھرے نظر نہ آوے۔ جے سوہݨا میرے ویڑھے آوے، تے میں صدقے ہو جاواں۔ جے سوہݨا میرے ویڑھے آوے، تے میں صدقے ہو جاواں، پلکاں نال بہاریاں دیواں، پلکاں نال بہاریاں دیواں، تے نالے من دی سیج سجاواں۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! خاک مقدس قدم اوندے دی، تے میں چم چم سینے لاواں۔ اعظم سر قدماں تے رکھاں، اکھاں پیراں ہیٹھ وچھاواں۔ او نہ چھݙ، نہ چھݙ یار دا بوہا، نہ چھݙ، نہ چھݙ او یار دا بوہا، تے بھاویں لکھ واری درکارے، یار ولوں مکھ موڑیا جنہاں، تے او عشق دی بازی ہارے۔ او نہ ہووے عشق دی ٻیڑی تے کتے ݙب جائے ادھ وچکار۔ اعظم جس تے اودا مرشد راضی، او لڳدا ای پار کنارے۔ میلی اکھ نہ ویکھیں، نہیں تے مرسیں کافر ہو کے۔ او یار نوں میلی اکھ نہ ویکھیں، نہیں تے مرسیں کافر ہو۔ عبادت رب دی تے بھاویں ساری عمر کھلو کے۔ نقل مراد کدی نہ پھلسی، تے بھاویں مر جاویں رو رو کے۔ اعظم ساری دنیا تیری، او جے توں رہسیں یار دا ہو کے۔ جیڑھیاں وچ اڈیک ماہی دے، او جیڑھیاں اکھیاں وچ اݙیک ماہی دے، نت مینہ برساوݨ اکھیاں۔ جد ویکھݨ تے یار نوں ویکھݨ، جد ویکھݨ تے یار نوں ویکھݨ، کتے جھات نہ پاوݨ اکھیاں۔ اعظم ویکھ دکان اجیہی، او جتھوں اے مل جاوݨ اکھیاں۔ ویکھݨ نوں ویکھݨ نوں سب اکھیاں والے، ویکھݨ نوں سب اکھیاں والے، پر او ہتھ نہ آوݨ اکھیاں۔ جیڑھیاں وچ اݙیک ماہی دے، جیڑھیاں وچ اݙیک ماہی دے، تے نت مینہ برساوݨ اکھیاں۔ جد ویکھݨ تے یار نوں ویکھݨ، جد ویکھݨ، جد ویکھݨ تے یار نوں ویکھݨ، جد ویکھݨ تے مرشد نوں ویکھݨ، جد ویکھݨ تے خواجہ نوں ویکھݨ، جد ویکھݨ، جد ویکھݨ، جد ویکھݨ تے خواجہ نوں ویکھݨ، جد ویکھݨ تے خواجہ نوں ویکھݨ، کتے جھات نہ پاوݨ اکھیاں۔ اعظم ویکھ دکان اجیہی، جتھوں اے مل جاوݨ اکھیاں۔ عاشق دا کم روݨا دھوݨا، تے بن رووݨ نہیں منظوری۔ او دل رووے بھانویں اکھیاں رووݨ، تے وچ عشق دے روݨ ضروری۔ کوئی تے روندے، کوئی تے روندے دید دی خاطر، کوئی تے روندے دید دی خاطر، تے کوئی روندے وچ حضوری، کوئی تے روندے، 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 کوئی تے روندے، ہائے دید دی خاطر، تے کوئی روندے وچ حضوری۔ اعظم عشق وچ روݨا پیندا، او بھانویں وصل ہووے بھانویں دوری۔ جیڑھی لذت رووݨ اندر، او وچ بیان نہ آوے، او روݨا دل دی میل اتارے، تے نال من دے روڳ گواوے۔ روݨا عشق دی شان ودھاوے، تے نال رٹھڑے یار منا۔